السلام علیکم دوستو، سلام تھی ڳیا جی۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ تہاکوں ہک معلومات ݙیوݨی ہے میں، جیڑھی کہ انتہائی ضروری ہے۔ اے پچھلے ہفتے پولیس مقابلہ تھیے، جیندے وچ کاشی رند تے عرفان مریڑی مین کردار جیڑھے پولیس مقابلے دے وچ ہلاک تھئن، تاں انہاں دے وچ ہک ظفر ممداݨی ہے تے ٻیا ہے، اس دے نال ہک بندہ ہے زاہد۔ اڄ میں تہاکوں اس زاہد دی سٹوری سݨیناں بھئی زاہد ہئی کون تے کیویں او انہاں دے نال شامل تھئے تے کیویں او لڳا ڳئے۔ زاہد دا پورا ناں ہے زاہد فرید، قوم دا ہئی بھٹی، راہوݨ والا ہئی دری پیر عادل دا۔ تاں دوستو، ہک اس دا تعلق ہک شریف فیملی نال ہئی، شریف آدمی ہئی، نوجوان تے پڑھا لکھا، تعلیم یافتہ نوجوان ہئی۔ 2013 توں 2019 تک اے ڈیرہ غازی خان دانش سکول دے وچ تعلیم حاصل کریندا رہیا۔ اس توں بعد وت اے فیصل آباد یونیورسٹی دے وچ لڳا ویندا ہے۔ بی بی اے گریجویشن اس اتھاں مکمل کیتی ہے۔ وت اڳوں 2022 توں 2019 والا سمیسٹر اس چھوڑ ݙتا۔ کجھ خاندانی، کجھ رنجش نظام ہئی، اے وت سعودی عرب لڳا ڳیا۔ سعودی عرب جیڑھلے ڳئے دوستو، تاں اتھاں اس ونڄ کے اپݨا ڈرائیونگ لائسنس بݨوائے تے اتھاں گݙی چلیندا ہئی، اپݨی مزدوری جیڑھا ہے اے کریندا رہیا۔ اے ہݨ اسے 2024 دے وچ اے واپس آئے۔ کیڑھی تاریخ کوں واپس آئے، او میں ہݨ تہاکوں ݙسیناں کہ اے دوستو، 21 جنوری 2024 کوں واپس آئے۔ 21 جنوری 2024 کوں۔ ہݨ جیڑھلے اے واپس آئے اتھاں، تاں 2 فروری کوں اس دا ہک کزن قتل تھی ویندا ہے۔ اس تے میں ویڈیو بݨائی ہے، دوستاں ݙٹھی ہوسی۔ او ہک محمد جمیل ناں دا ہک بندہ قتل تھیا ہئی، پیارا شوز والا، یاد آندا ہے؟ ایہو۔ اے 2 فروری کوں قتل تھیندا پئے۔ اس توں بعد 3 فروری کوں اس زاہد فرید تے اس دی ایف I R تھی کہ ایں بندے کوں زاہد فرید نے قتل کیتا ہے۔ اللہ بہتر ڄاݨدا ہے کئیں قتل کیتا ہے، کئیں نہیں قتل کیتا۔ اے وت پولیس مریندی ہئی چھاپے، اے وت کہیں دے انتے لکدا ہئی تے کہیں دے انتے لکدا ہئی۔ اخیر اشتہاری تے اس تھیوݨا ہئی۔ ہݨ ایندے کول کوئی جائے پناہ کونہی بھئی میں کتھاں پناہ گھناں جتھاں میں محفوظ رہ ونڄاں۔ واللہ اعلم اس کوں کئیں مشورہ ݙتا ہے کہ اے پہاڑ والے پاسے نکل ڳئے۔ اس پناہ کیندے کول ونڄ گھدی ہے؟ عرفان مریڑی کول تے کاشی رند ہوݨیں کول کہ میکوں تساں پناہ ݙیو۔ اے چھوٹی جیہی غلطی ہے۔ اے انہاں دے نال اپݨی، اے تاں ڈاکے مارݨ دی نیت واسطے نہیں ڳیا، اے تاں ڳیا ہے بھئی میں انہاں کول پناہ گھناں۔ شوم اے قسمت کہ انہاں دا پولیس مقابلہ تھیندا ہے، اس ٹائم اے نال ہئی، اشتہاری وی ہئی۔ پولیس آلاں دے اتے انہاں فائرنگ کیتی ہئی، جیندے اچ شہریار بیگ شہید تھی ڳیا ہئی، ہک عطا محمد ناں دا شہری زخمی تھیا ہئی۔ ہݨ جیڑھلے پولیس دے اتے انہاں فائرنگ کیتی، ہک بندہ شہید کر ݙتا، تاں صاف ظاہر ہے پولیس آلاں اپݨی ریٹی قائم کرݨی ہئی تے اپݨا جیڑھی قربانی ݙتی کھڑے ہن، اوندا بدلہ وی گھنݨا ہئی۔ تاں اس مقابلے دے وچ اے زاہد فرید وی مارا ڳیا۔ نکی جیݙی ہک غلطی دی وجہ کوں۔ یار، اگر اے پیش تھی ویندا، بے گناہ ہئی، تاں اے زندہ ہووے ہا۔ اے اس کیس کوں فیس کرݨا چاہیدا اس کوں، لیکن اس فیس نہیں کیتا۔ میں اے پچھداں بھئی، جیڑھے جرائم پیشہ بندے کول بھئی توں پہنچدا پئیں، انہاں کول پناہ گھندا پئیں، کیا او کوئی انصاف فراہم کرݨ والے ہن؟ جنہاں کول توں انصاف منگݨ ڳیا ہیں، او وی تاں جرائم پیشہ ہن۔ کوئی وی شریف آدمی اگر جرائم پیشہ دے نال نظر ہی آ ونڄے تاں لوگ اس کوں وی اوندا ساتھی ڳݨدے۔ تاں دوستو، کݙاں وی خدا نخواستہ اگر انسان کولوں غلطی تھی ونڄے تاں کہیں جرائم پیشہ دا سہارا نہ گھنو، قطعاً نہ گھنو۔ اڄ او اگر فیس کریندا ہووے ہا، اگر اس قتل کیتا وی ہئی تاں کوئی راضی نامے دی صورت نکل سڳدی ہے یا سزا تھی ونڄے ہا، لیکن زندہ تاں ہووے ہا۔ کیݙا سوہݨا جوان ہئی، لڳا ڳئے، پڑھا لکھا جوان، چھوٹی جیݙی غلطی۔ تاں دوستو، میری گزارش اے ہے، نوجواناں کوں میرا پیغام اے ہے، میں ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہے، میرا پیغام ݙیوݨ دا مقصد ایہو ہے، اگر تہاݙے کول کوئی غلطی تھی ونڄے، خدارا، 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 کݙاں کہیں جرائم پیشہ بندے دا، ایجھیں بنداں دا آسرا نہ گھنو۔ اگر آسرا گھنسو تاں تساں وی انہاں دے نال شامل ڳݨے ویسو۔ تاں اے اس دی داستان ہئی دوستو۔ میری کوشش اے ہوندی ہے کہ جیڑھے حقائق ہن میں او بھراواں دے اڳوں سامݨے رکھاں، میں بھراواں نال شیئر کراں۔ اے جیڑھی حقیقت ہئی، اے میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل وت انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔